ارادے جن کے پختہ ہوں، وہ گھبرایا نہیں کرتے۔ ہاں یار، اے کلر سوہݨا لڳدا پیا۔ اے گرین کلر بڑا پیارا بݨایا نے۔ ہاں یاسر، آئی فون 16 آ ڳئے، اور گھندا پئے یا نہیں؟ کیا ارادہ ہے؟ ہاں ہاں، ارادہ تاں ہے پیا، گھنسوں، انشاءاللہ لازمی گھنسوں۔ نہ، آئی فون 16 پرو میکس جو توں گھنسیں، پیسے تیرے کول ہن پئے؟ اللہ دا بندہ، او تاں ٻہوں مہانگا آندے، گھٹ کول گھٹ 5 لکھ تاں ہووے نا۔ ہاں ہاں، پیسے ہن پئے، بندوبست تھی ڳیا۔ او کیویں، تیرے کول پیسے دی برابری تھی ڳئی ہے؟ اوئے، اے کیا کیتا ای؟ چلو، 2.5 لکھ تاں برابر تھی ڳئے، ٻئے کتھوں برابر کریسیں؟ جی بھائی جان۔ وݙی ڳالھ ہے یار، کمال ہے ویسے، پیسے پورے کر گھدے نی یار۔ جیڑھے ویلے بندہ کہیں شے دا پختہ ارادہ کر گھنے تاں او کم کر کے چھوڑیندا۔ واقعی یار، جیڑھے بندہ کجھ سوچ گھنے نا کم کرݨ دی، او وت کر گھندے واقعی۔ او یار، ہک منٹ۔ او یار، اکھ دی لوک کر سٹی، گردے دی لوک کر سٹی، آئی فون تاں تیں گھن گھدا۔ آئی فون دا چارجر تاں نال نہیں ہوندا، تے او چارجر ہی مہانگا ہے، او کتھوں گھنسیں؟ او بھائی جان، اوندا بندوبست تھی ڳیا۔ میں نال نہیں ودا، چھوٹا بھرا میݙا، او چھوٹا بھرا۔ خیر ہووے جوانا، خیر ہووے۔ ڄݨے آہدے ٹھیک ہن، ارادے جن کے پختہ ہوں، وہ گھبرایا نہیں کرتے۔ یاسر، ہک ڳالھ ݙسا یار، سارا ݙینہہ توں ویلا رہندے، کوئی کم کار کریندا نہیں، توں کوکنگ سٹارٹ کر۔ تیرا دماغ خراب تاں نہیں؟ کیوں؟ اللہ دا بندہ، میں جو کوکنگ سٹارٹ کر ݙتی، ہاں۔ تے کھانا میں بݨاوݨ لڳ ڳیا، اچھا۔ اچھا۔ تاں وت ماں میکوں آکھسی، ہاں بھئی یاسر کھانا اچھا بݨیندا ہے۔ ٹھیک تھی ڳیا، تے اڄ کول بعد کھانا توں بݨایا کر، میں نہ بݨیندی۔ ونڄو۔ وت اوکوں چھوڑ، کل کوں کچے دا ڈاکو آیا، تے میکوں چا کے گھن ڳیا، تے میکوں آکھیا، ہاں بھئی توں کھانا اچھا بݨیندا، میں تے کھانا توں بݨایا کر انہاں کولوں۔ تاں وت نہ بھئی نہ، اے کم نہیں تھیندا۔ اچھا۔ اے چھوڑ۔ کل کوں ذال میݙی آکھسی، بھائی جان کھانا توں اچھا بݨیندا، میں کوئی کم نہ کریندی۔ توں ڄاݨ تیرا کم ڄاݨے، کھانا توں بݨایا کر۔ تاں وت۔ ڳالھ تے اے وی ٹھیک ہے۔ نہ بھئی نہ، اے کم میݙے کول نہیں تھیندا۔ ٻیا چھوڑ۔ کل کوں ٻالاں دی شادی تھیندی ہے، او آہدن بھائی جان اساں دیگی نہ سݙویندے، پکوان نہ سݙویندے۔ ساݙا پیو کھانا ٹھیک بݨیندا۔ پیو بڑا مزیدار کھانا بݨیندا، اسے کوں کھڑاؤ۔ تاں وت۔ یعنی کہ شادی والے وار توں نہیں بݨا کھڑا ہوسیں۔ میں نہیں ہوواں چاہیے، اللہ دا بندہ۔ خیر ہے۔ میں کوکنگ کریندا کھڑا تاں واں چٹی داڑھی دے نال۔ تاں وت۔ انہوں ٻالاں دی شادی ہووے۔ ٻالاں دی شادی ہووے تے میں کوکنگ کریندا کھڑا۔ نہ بھئی نہ، اے کم نہیں تھیندا۔